ای نظم ندر پا قائد ملت اسلامیہ امام الانقلاب حضرت مولانا فضل الرحمن صاحب دامت برکاتهم العالیہ ناما قائد جمعیت وهو مولانا بات سلامت وهو مولانا قائد جمعیت وهو مولانا بات سلامت وهو مولانا حضرت مولانا فضل الرحمن تیمنی درستان نشان حضرت مولانا فضل الرحمن تیمنی درستان نشان توے میں طاقت وہ مولانا قائد جمعیت وهو مولانا قائد جمعیت وهو مولانا بات سلامت وهو مولانا توی جہانا مانند استارے تمہیں دلانی پلو بہارے تُئی جہانا مانند سارے تمہیں دلانی پلو بہارے کسین حاجت وہو مولانا قائد جمعیت وہو مولانا قائد جمعیت وهو مولانا بات سلامت وهو مولانا تو ظلم دیپان مظلوم یارے اسلام بیرک تو دوست دارے تو ظلم دیپان مظلوم یارے اسلام بیرک تو دوست دارے تمہیں محبت وهو مولانا قائد جمعیت وهو مولانا قائد جمعیت وهو مولانا بات سلامت وهو مولانا اسلام لشکر دیما جو زانے یہودی ایجنٹ شاوت لرزانے اسلام لشکر دیما جو زانے یہودی ایجنٹ شاوت لرزانے تمہیں سعادت وهو مولانا قائد جمعیت وهو مولانا قائد جمعیت وهو مولانا بات سلامت وهو مولانا نصر الفیصل پر تو فدائی پر تو منی جان و مال و ساہی نصر الفیصل پر تو فدائی پر تو منی جان و مال و ساہی میں شان و شوکت وهو مولانا قائد جمعیت وهو مولانا قائد جمعیت وهو مولانا بات سلامت وهو مولانا بات حفاظت وهو مولانا